جݙاں میݙا پیو ڄائے، میں ہوں ݙینہوار 16 سال دا ہم۔ وزیر۔ جی بادشاہ سلامت۔ اڄ ہک اینجھا بندہ ڳول آ جیڑھا میکوں کہاݨی سݨاوے، لیکن کہاݨی کجھ ایں ہووے، سچ ہووے تاں یکا سچ ہووے، کوڑ ہووے تاں یکا کوڑ ہووے۔ بادشاہ سلامت، اینجھا بندہ ہک ہے، نوکر ہے ساݙا۔ وزیر، ہوں کوں پچھے جلدی سݙ۔ بادشاہ سلامت، صرف کہاݨی سݨسو یا کوئی انعام وی ݙیسو؟ ادھ شاہی ݙیساں جے میکوں چنڳی لڳسی تاں۔ وے پوکیا، ایݙے آ، بادشاہ سلامت تیکوں سݙیندا پئے۔ حاضر سئیں، اندا پیاں۔ جی بادشاہ سلامت۔ اینجھی کہاݨی کوئی سݨوا جیڑھی میکوں مزہ ݙیوے، ہووے یکی سچی۔ بادشاہ سلامت، سچی کہاݨی میکوں نہیں ݙاہندی، کوڑی کہاݨی میکوں ݙاہندی ہے۔ آکھو تاں سݨاواں۔ لیکن کوڑی کہاݨی دے وچ سچ دی ذری نہ ہووے۔ پوکیا، سݨوا بادشاہ سلامت کوں، انعام ݙیسی تیکوں۔ شروع کر کہاݨی وے پوکیا۔ بادشاہ سلامت، جݙاں میݙا پیو ڄائے، میں ہوں ݙینہوار 16 سال دا ہم۔ 16 سال دا ہا تے پیو ڄائے۔ بادشاہ سلامت، کوڑی کہاݨی ہے، کوڑی۔ میݙا پیو میݙی اماں کوں وݙا پٹویندا ہا، چیکدا ہا، روندا ہا، ٻاکدا ہا۔ میں اپݨے پیو کوں ڈھاک تے چئی ودا رہندا ہم۔ ہک ݙینہوار میکوں اماں آکھے، ونڄ تے پیو کوں دکان توں شے گھنوا ݙے۔ میں آکھیا، ٹھیک ہے اماں۔ میں اپݨے پیو کوں ڈھاک تے تاں چاتم، دکان تے پڄ ڳیاں۔ اتھاں شے لاتھی، ٹافیاں لاتھیاں ہن، بسکٹ لاتھے ہن، انڈے وی لاتھے ہن۔ تے میکوں میݙا پیو آکھے سئیں، میکوں انڈا گھنا ݙے۔ میں آکھے، ابا، انڈا کیا کریسیں؟ ہوں آکھے، میکوں انڈا گھنا ݙے، بس گھنا ݙے۔ میکوں آخر مجبوراً انڈا گھنا تے ݙیوݨا پئے ڳئے۔ بھلا میں انڈا چاتم، میکوں آکھیس، چیساں وی میں۔ میں آکھے، ابا، توں نکڑا ٻال ہیں، توں کیا کریسیں انڈا؟ اچھا چلو، میں ڄل تے گھر ݙیساں چا۔ ہوں آکھے، کائنا، میں چیساں۔ میں آکھے، چلو ٹھیک ہے، اے گھن۔ میں ہوں کوں چا تے ٹر پیاں گھر آلی سائیڈ تے۔ جینے دروازے دے وچ پڄاں، انڈا ڈھہہ پئے، انڈا ترٹا ڳئے۔ ساری رات ابا روندا رہ ڳئے بادشاہ سلامت۔ او جیڑھا انڈا ترٹا ہا، ہوندے وچوں ہک ٻچہ نکھتے۔ ترے کلہوٹیاں داݨے دا ساݙیاں کھا ڳئے۔ وݙا ٹھکݨ تھیا کھڑا اٹھ جیݙا۔ ترے کلہوٹیاں کھا ڳئے۔ بادشاہ سلامت، اوہو ٻچہ ککڑ بݨ تے اٹھ جیݙا تھیا کھڑا ہا۔ بادشاہ سلامت، اساں ولا ہوں ککڑ دے اتے کاٹھیاں لݙݨ شروع کر ݙتیاں۔ جنگل دے وچوں ونڄوں ہا، کاٹھیاں ماروں ہا، ولا ہوندے توں لݙوں ہا۔ ایویں وقت گزردا رہ ڳئے، ہوندی چیل دے اتے چٹے پوندے رہ ڳئن، زخم تھیندے رہ ڳئن ہوندے پریں دے اتے۔ اساں ولا حکیم کنے گھن ڳیوں ہوں کوں۔ اوں حکیم بدامیں دا دوا بݨا ݙتے۔ اوں آکھے، ہیندے زخمیں تے لواہے۔ اساں شام دا او بدام لائے۔ او شاید ہک بدام پر دے وچ پھس ڳئے، ککڑ دے پر اچ۔ اساں ولا رات دا سم تھیوں۔ سویرے جو اٹھیوں، ککڑ دے پر دے اتے بدامیں دا درخت ڄایا کھڑا ہا۔ بادشاہ سلامت، ابے جو ہوں درخت کوں ݙٹھے، دھاڑ دھاڑ گھت ݙتس، میکوں ہوندے اتوں بدام پٹ ݙے۔ میں جو وٹا چا تے مارے درخت کوں، بدام تلے آ پئے، وٹا اتے کھڑ ڳئے۔ بادشاہ سلامت، ابے کوں تاں راضی کر گھدم، لیکن درخت دے اتے 4 ایکڑ زمین بڑ ڳئی ہے۔ درخت دے اتے 4 ایکڑ زمین؟ ہا ہا بادشاہ سلامت، او جیڑھا وٹا ماریا ہم، اوہا 4 ایکڑ زمین بڑ ڳئی ہے۔ میں ولا ٹریکٹر چھک تے درخت تے چڑھائی ڳیاں، پڄ ڳیاں زمین دے اتے، ونڄ تے ہل ماریم، تل رہا ݙتم زمین دے اتے۔ ترائے ݙینہواریں دے وچ فصل تیار تھی ڳئی تلیں دی۔ وزیر، ݙیڈھ ݙیڈھ مݨ دا کوڑ کھڑا مریندے، کوڑ دی وی حد ہوندی ہے۔ بادشاہ سلامت، آپ تاں آکھے وے کوڑ دی کہاݨی سݨدوں۔ سݨا، سݨا۔ ابا ولا رووݨ پئے ڳئے۔ ہوں آکھے، ہنیں تلیں کوں رکھو نہ، ہݨ ہنیں تلیں کوں ویچو۔ اساں ولا پنج ٻوریاں تلیں دیاں بھرین۔ ہک تل جو کھٹ پئے، ابا رووݨ، پٹݨ، چیکݨ، ٻاکݨ پئے ڳئے۔ ہوں آکھے، تل کون چا ڳئے؟ ایہو ہک تل پورا کرو۔ بھلا پورے شہر کوں کٹھا کر تے اوہو ہک تل ڳلوائے سے، کویلی چئی ویندی ہئی۔ وزیر۔ جی بادشاہ سلامت۔ میݙا دل تاں آہدے ہیکوں انعام دے وچ پھاسی لا ݙیوں۔ وزیر۔ جی بادشاہ سلامت۔ کوڑ دی کہاݨی تاں میں گھدی ہے سݨ۔ ہݨ کوئی اینجھا بندہ ڳول آ جیڑھا میکوں سچی کہاݨی سݨاوے۔ بادشاہ سلامت، سچے لوک گھٹ لبھدن، لیکن ڳول آوساں، وقت لڳسی۔ بادشاہ سلامت، انعام ہے کہ نہ ونڄاں؟ انعام تاں میں تیکوں ݙینداں، لیکن اڄ کنوں بعد کوڑ ماریو، میں تیکوں صحیح سچ دی پھاسی ݙے ݙیوݨی ہے۔ اپݨی آخرت دے بارے سوچ، مر ونڄݨے وے میاں۔